گوادر ءِ دفاع 144 جنگ ءَ پد جاور یکشل ءَ نگیگ اَنت، گوادر ءَ بیجاری کرفیو اِنت، روگ ءُ آہگ ءِ سرا بندش اِنت۔ تحریک ءِ ردا گوادر ءِ پسنی، اورماڑہ ءُ ایدگہ دمگاں حق دو تحریک ءِ 80 کارندہ دزگیر کنگ بوتگ اَنت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ ہم دزگیری ءِ ہال دیما پیداک اَنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ قومی سلامتی کمیٹی ءِ دیوان، دیوان ءِ جارانک شنگ کنگ بوتگ۔ دیوان ءَ تپاک کنگ بوتگ کہ ناشرکار پاکستان ءِ دشمن اَنت ءُ تیوگیں راج اشانی ہلاپ ءَ یک بیانیہ ءِ سرا اوشتاتگ ءُ متحد اِنت۔ راجی نفع ءَ ہچ وڑ ءَ تاوان بار بوگ ءَ نیلیت۔ دیوان ءَ ملک ءِ معیشت ءُ ایمنی جاورانی سرا چار ءُ تپاس کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پٹیشنز منظور کنائینتگ ءُ الیکشن کمیشن 31 دسمبر ءَ بلدیاتی گچینکاری کنائینگ ءِ فرمان داتگ۔ آمید گس ءَ گچینکاریانی معطل دارگ ءِ نوٹیفکیشن معطل داشتگ۔ اسلام آباد ءَ بلدیاتی گچینکاری ءِ 31 دسمبر بوہگی بوتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ علی نواز اعوان ءُ جماعت اسلامی ءِ درخواستانی سرا فیصلہ داتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ ٹیکنوکریٹ سیٹ اپ غیر آئینی، اسمبلیانی تحلیل بوگ ءَ پد ادارتی سرکار کئیت۔ آئین ءَ ٹیکنوکریٹ سرکار ءَ ہچ گنجائش نیست ءُ آئین ءَ اے گپ نبشتہ اِنت کہ اگاں وہد ءَ پیسر اسمبلی پرشت اَنت گڑا 90 روچانی تہا گچینکاری باں۔ بلوچستان ءَ سال 2022 ءِ نیام ءَ گوستگیں سال ءِ نسبت ءَ ناشرکاری ویل ءِ تہا 11 درسد گیشی اتکگ۔ اے سال ءَ جانی تاوان ءَ کمی بوتگ ءُ سال 2022 ءَ 290 ویلانی تہا 125 مردم بیران ءُ 417 مردم ٹپی بوتگ اَنت۔ تہی کارانی محکمہ ءِ حساب ءُ داد ءِ رد ءَ اے سال ءَ بمب تراک ءُ ایدگہ ویلانی تہا گیشی اتکگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گند ءُ نند کتگ۔ دوئیں سروکانی نیام ءَ دری کارانی معاملہ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ ملک ءِ سیکورٹی جاورحال، معاشی ءُ سیاسی معاملہ ہم بلاول بھٹو ءَ مزن وزیر ءَ پیسریگیں مزن وزیر ءَ ڈسکس کتگ اَنت۔ کیچ ءِ تحصیل تمپ ءِ نہنگ کور ءَ آپ ءَ برتگیں کسانیں چک امیرہ عثمان ءِ لاش دست کپتگ۔ لاش 62 کلاک ءَ پد 5 کلومیٹر دور کور ءَ دست کپتگ۔ دمگ ءِ ورناہاں مزنیں جہدے کتگ ءُ کور ءِ تہا چہ آئی ءِ لاش دست کپتگ۔ صحبت پور ءِ دمگ امام داد لانگو ءَ اسپی ہار ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بار۔ ہار ءَ دمگ ءَ تباہی آورتگ ءُ دمگ ءِ گیشتریں لوگ کپتگ اَنت۔ 4 ماہ گوزگ ءَ پد مہلوک ءِ زند بحال نہ بوتگ ءُ مہلوک ڈن ءِ سرا کپتگ ءُ بے بسی ءِ زند گوازینگ ءَ لاچار اِنت۔ سوراب ءَ سارتی ءِ بندات بوہگ ءَ پد مہلوک ءَ سارتی ءَ چہ رکگ ءِ واستہ روایتی گرمیں وراک ءِ کارمرز بندات کتگ۔ اے وراکانی تہا لاندے بزاں پٹو ہم ہوار اِنت کہ اے وراک کارمرز کنگ ءَ مہلوک ءِ بدن گرم بیت۔ کوئٹہ ءَ جماعت اسلامی ءِ مولانا ہدایت الرحمان ءَ گوں گوادر ءِ مہلوک ءَ گوں یکجہتی درشان کنگ ءِ واستہ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک ءَ ہواریں مردماں گوادر ءِ مہلوک ءِ سرا زوراکی ءُ لٹ ءُ کٹ ایر جتگ۔ بیلہ ءَ جماعت اسلامی لسبیلہ ءِ نیمگ ءَ گوادر ءَ حق دو تحریک ءِ کارندہانی سرا لٹ ءُ کٹ، گوادر ءَ دفاع 144 جنگ ءُ موبائل فون ءُ انٹرنیٹ سروس بندش ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ جماعت اسلامی لسبیلہ ءِ امیر ءُ ایدگہ گوشتگ کہ مولانا ہدایت الرحمان ءِ لوٹ جائز اَنت۔ جیکب آباد ءِ دمگ ٹھل ءِ تھانہ باہو کھوسہ ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ مرد ءُ جن کشگ بوتگ ءُ ویل ءَ پد ملزم جستگ اَنت۔ ہال رسگ ءَ پد پولیس ویل جاہ ءَ سر بوتگ ءُ لاش اسپتال ءَ سر کتگ ءُ اژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ اَنت۔ سبی ءَ بلوچستان سرکار ءَ ہار ءِ اثرمندانی دہکانکارانی واستہ دیم داتگیں توم مبینہ طور ءَ کرپشن کنگ بوتگ اَنت۔ چریشی ءِ سبب ءَ زمینداراں زہرشانی درشان کنگ ءَ لاچار اَنت۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ زمینداراں گوشتگ کہ شپ ءِ کوراسی ءَ 100 ءَ گیش گل ءِ توم ءِ گونی دزی کنگ بوتگ اَنت۔ پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ گوں ہار آماچیں مردم ءُ ناشرکاری ءِ گیش بوتگیں ویلاں ہچ کار نیست انت۔ ملک ءَ انگت ءَ 2 کروڑ مردم ءَ کمک ءِ ضرورت انت۔ پی ٹی I ہار ءَ چہ اثرمندیں مردماں کلوہ دئیگ ءَ انت کہ عمران خان ءِ سیاست گیش ارزشت دار انت۔ سندھ ہائی کورٹ ءَ نوری آباد سائٹ ءِ زمینانی سرا قبضہ ءِ بابت ءَ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کتگ ءُ جسٹس آفتاب احمد ءِ سنگل بینچ ءِ دیما نوری آباد سائٹ ءِ زمینانی سرا قبضہ ءِ بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ جسٹس آفتاب احمد ءَ گوشتگ کہ انڈسٹریل ایریا زمینانی سرا بیپار کنگ ءُ سائٹ ایریا ءَ مزنیں کساسے تباہی آرگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ درستیں گنڈا یکجاہ کنگ ءُ ایم کیو ایم جوڑ کنگ بوتگ۔ ایم کیو ایم ءَ کراچی تباہ کتگ، پدا اسٹیبلشمنٹ ءِ خیال اتکگ کہ پی ٹی I بہ بیت۔ چریشی ءَ پد کراچی ءِ روژنائی بحال بوتگ، نوں پدا گنڈا یکجاہ کنگ بوگ ءَ انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ گوادر ءِ مہلوک ءِ زہرشانی سی پیک ءِ ہلاف ءَ نہ انت، سی پیک منصوبہ ملک ءِ دیمروئی ءُ وشحالی ءِ واستہ المی انت۔ گوادر ءِ جاہمنند ءُ دریاورد وتی حقانی واستہ جہد کنگ ءَ انت۔ دریاورد چہ سی پیک منصوبہ ءَ پیسر زہرشانی کنگ ءَ انت۔ سرکار ءَ 9 ماہ پیسر گوں حق دو تحریک ءَ کولبند کتگ، بلے کولبند ءِ پاسداری نہ کتگ۔ حق دو تحریک کیچ ءِ نیمگ ءَ سروکانی دزگیری ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ حق دو تحریک ءِ راہشون پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ ءُ روانک کشگ ءِ کوشست کتگ، بلے پولیس ءُ سیکورٹی فورسز ءَ ایمنی جاورانی بہانہ جوڑ کتگ ءُ روانک کشگ ءَ داشتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں گوریچ ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش بوتگ۔ بلوچستان ءِ برزی دمگاں ہور ءُ کوہانی سرا برف گواری ءِ پیشگشی کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں گیس ہم بیگواہ انت۔ ضلع کرم ءِ دمگ اروالی ءَ ناشرکار ءُ سیکورٹی فورسز ءِ نیام ءَ تیرگواری ءَ دو ناشرکار جنگ بوتگ۔ سیکورٹی فورسز ءِ سئے کارندہ بیران بوتگ ءُ I S P آر ءِ ردا ناشرکارانی گورا چہ سلاہ ءُ گولہ بارود دست کپتگ۔ بیران بوتگیں ناشرکار سیکورٹی فورسز ءِ ہلاف ءَ ارشاں ہوار بوتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان ءِ ڈیفالٹ بوگ ءِ گپ کنوک پاکستان ءِ دشمن انت۔ ہما پاکستان ءِ ڈیفالٹ بوگ ءِ گپ ءَ کنگ ءَ آنی سیاست ڈیفالٹ کنگ ءَ انت۔ پاکستان چہ معاشی جنجال ءَ گوں سوبمندی ءَ در کئیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اسمبلی ءِ باسکانی دستکشیانی منظور نہ کنگ ءِ ہلاف ءَ سپریم کورٹ ءَ رویں۔ 123 باسک ءَ اسمبلی ءِ توک ءَ اوشتاتگ ءُ دستکشی ءِ جار جتگ۔ قومی اسمبلی ءِ باسک ءَ اسپیکر ءِ دیما اوشتارینگ ءَ مزنیں مسکرا ءُ کلاگے، دستکشی یکے ءَ دئیگی نہ بنت۔ خیبر پختونخوا ءِ سرکار ءَ نمونیا ءِ نادراہی گرودار کنگ ءَ بے سوب بوتگ۔ پشاور ءِ سئے مزنیں اسپتال ءَ یک ماہ ءِ تہا نمونیا ءِ نادراہی ءِ سبب ءَ 175 چک بیران بوتگ۔ خیبر ٹیچنگ اسپتال ءَ نمونیا ءِ اثرمندیں 447 چک داخلہ۔